این صبح زمین و زمان تراوت دیگری را به خود کسب کرده است. گل صدبرگ و سومن جلوه نموده و سبزه سومنک غمزه می کند. خورشید عالم افروز از پس کوههای سر به فلک کشیده برآمده نورهای عشق و محبت را سخاوتمندانه می پاشد. آب جویچه شیلدراز کنان با مهر و محبت به دریای بزرگ جاری می شود. خلاص امروز مهر و محبت در قلب‌های ما و شما جوش می زند. چون امروز فرشته زمینی در حیات ما و شما مادران عالی همت عید دارند. مادر یادت کنم دنیای من گل می کند. شعر ایجادت کنم اشعار من گل می کند. نام نیکت در زبان آمد گلستان شد زبان. حرف حرفم گل شکر گفتار من گل می کند. آیا در دنیا چیزی هست که از مهر مادر دیده مهربانتر، شدیدتر و تأثیر بخشتر باشد؟ درباره مادر تمام سخنهای بهترین دنیا را هم استفاده نماییم، اما تمام عمق آن را با سخن گفتن وقتها بسندگی نمی کند. بینندگان عزیز، این برنامه و این آغاز روز ما با برار خواهد بود، چون که این صبح را ما بشبه با کلام مادر آغاز نمودیم. در این روز پرشکوه سراینده با یک سرود خوب و دلنشین، رسام باشد با یک تصویر زیبای منظره و یک گلدسته، و شاعران باشد با نوشتن یک ترانه میخواهند دل مادران خیش را شاد کرده باشند. بینندگان عزیز، به این خاطر یک نورس با استعداد به برنامه صبحگاهی صفای سحر آمده است تا برای تمام مادران روی دنیا با یک تصویر تبریکات خیش را ابراز داشته باشد. مرحمت مهمان را به صحنه دعوت میکنیم. سلام علیکم. سلام. صبح زیبای وطن به شما مبارک باشد. تشکر زیاد. سلام به تمام مادران عزیز و بانوان. امروز میخواهم با یک رسم زیبا مادران و بانوان را تبریک سازم. خوب، مرحمت. این زمان چی اسبابی که در رفت رسم کشی برای شما لازم می شود در نزد شما ایستادند و شما می توانید این لحظه به تصویر رسم شروع نمایید. خوب بینندگان عزیز، امرولا برای ما نگفتند که کدام رسم را تصویر میکنند و چی تبریکاتی است برای مادران. پس از انجام رسم یک جایه با هم میبینیم و این زمان شما به تصویر رسم شروع نمایید و بینندگان عزیز تا آنی که امرولا رسم خود را به شما میرساند، ما بخش‌های و سوژه‌های دیگری برنامه صبحگاهی صفای سحر را به شما پیشنهاد می‌نماییم. بینندگان عزیز، این صبح یک رنگی دیگر، یک تراوت و حسن و زیبایی دیگری را به خود کسب کرده است و ما می‌خواهیم که این لحظه با پیشنهاد یک سرود جذاب و دلنشین که افشا کننده مهر و محبت مادران نسبت به فرزندان است پخش نماییم و با این وسیله دل تمام مادران روی دنیا را شاد کرده باشیم. اینک یک سرود زیبا را در وصف مادران با هم میشنویم. مادر به دنیا تمامی آرزوهامی، در خواب و رویا تمامی خنده هامی، همه گلهای صحرا بهاری از برامی.
مادر جان توی دنیا برا معنا ندارد تا دنیا باشم با تو مادر جان علیه مادر کلانم کرده است، طفل بودم نوجوانم کرده است. حرمتش آرم بجا که مادرم نامبردار زمانم کرده است. به شبهه تمام بزرگان عالم، شاهان، شاعران، عالمان و فاضلان پرورده دنیای معطر مادرانند. از این رو هر یک انسانی که به دنیا می رسد پیش از همه به گوشش علیه فارم مادر می رسد که من بعد در رشد و انکشاف شخصیت وی تأثیر بی‌واسطه می گذارد. آره درست است. هر طفل نوزاد که از دنیا و زمان خبر ندارد و اولین حرفی که گوش او میشنود البته بشبه این علیه مادران است. محض علیه مادران است که به طفلان یک نیرو میبخشد و آنها را در روحیه وطندوستی، خویشتنشناسی تربیت مینماید. اینجا که سخن از علی رفت و چنانی که ما و شما میدانیم هر یک مصرع علیه که مادر برای طفل میسراید جهان معنی را در خود دارد و این لحظه 4 مصرع از علیه که مادران برای خوب کردن فرزندان خود میگویند اینجا میخواستم ابراز نمایم و پس از آن ما هر دو و با بینندگان عزیز این علیه را تحلیل میکنیم و میبینیم که چقدر مهر و داخل این 4 مصرع گنجاندند. خواب خوش بود و نصیبت ای پسر جان علیا، دور باد از چشم تو خواب پریشان علیا. شب همه شب من نخفتم در سری گوهرت، صبح خیزی چهره خندان ای پسر جان علیا. البته بشبهه هر یک مصرع علی زیاد مهر و محبت را در خود انعکاس میکند و علیه مادران یک وسیله خوب است برای آرامش بخشیدن به تن و جسم طفلان خرد. قیمتترین نعمت دنیا، سرچشمه محبت بیکنار، همت بلندترین شخص بشر است. کنار مادر خود مقصد اولین حیات ماست. مثل آغوش مادر بهشت‌آسا مکان دیگری نیست. مادر مثل زمین تنها و یکتاست. بزرگی مادر در آن است که بزرگترین نعمت دنیا فرزند را به دنیا می آورد. شب و روز در فکر آن است که فرزند بزرگ، دانشمند، هنرمند شود و در جامعه انسانی سهم ارزشمند خود را گذارد. زندگی خود شعر است که با علیه مادر ابتدا گرفته با نام آن خاتمه می یابد. هر فرزندی که قیمت مادر را داند به دعایش خوشبخت و شهرتیار می گردد. علیه مادر سرود زندگی، سرود دوستداری، سرود وطنداری، سرود خودشناسی و سرود وفاداری و هوشیاری است. الا جگر بندم الا میری سمرقندم الا الا جگر بندم الا میری سمرقندم الا شیر و شکرم الا خند و اصلم الا سنگ مرمرم و بیزرم تخت جگرم الا شام و سحرم شمس و قمرم تاج بر سرم الا شام و سحرم
شمس و قمرم تاج بر سرم الله سرودی نوازشی می باشد که مادر هنگام خوابیدن کودک گهواره را آهسته آهسته جنبانیده آن را با آوازی مهین میخواند. توسط سرود الله مادر مهر و محبت، تمنا و آرزوهای خویش را نسبت به فرزند نوزادش بیان میسازد. مادران دعا میکنند که دنیا آرام باشد و کودکان صحت و سلامت به وای رسند. صاحب علم و هنر، کسب و کار و خانه و در کردند. سرود الله از متن‌های منظوم گوناگون عبارت میباشد. در ترکیب آن رباعی، دوبیتی، مثنوی، شعرهای غزلگونه نیز به نظر می رسند. متن سرودهای الله عادتاً از جانب مادران ایجاد شده، بعضاً از طرف مادرکلان و خواهران نیز ایجاد و اجرا می گردد. متنهای سرود الله با مرور سالها از یک شخص به شخص دیگر و از یک نسل به نسل دیگر، از زبان به زبان و از گوش به گوش انتقال یافته بین مردم پهن می شوند و خصوصیتی خلقی را پیدا می کنند. مادران گاه موافق ذوق و خواهش خود هنگام خواندن الله به طرز بدیهگویی در متنهای عنعنوی بعضی کلمه ها و عباره ها را عوض می کنند یا نام طفل خود را در متن جای می دهند که در نتیجه نمونه نوی سرود به وجود می آید. سرودهای الله با آهنگ مخصوصی فارم خوانده می شوند و گفتن ممکن است که طفل اولین بار سرود و آهنگ را از مادر می آموزد. آهنگ ها با ضرب و اصول جنبیدن گهواره موافق صدا می دهند و با متن هماهنگ می شوند. شام و سحرم شمس و قمرم خواجه بر سرم علا. شام و سحرم شمس و قمرم خواجه بر سرم علا علا. الله‌گویی نیز به مانند قصه و افسانه‌گویی و داستان سرایی یک جزء از فرهنگ کهن تاجیکان است که راه طولانی تاریخ را طی کرده و البته با چندین دیگرگونی‌ها تا به زمان معاصر آمده رسیده است. الله همیشه همراه حادثات دور و زمان و تجسمگر زندگی آدمان بوده است. مادران در سرود الله خود معمولاً آن رازهای نهانی و آرزو و آرمانهای را به زبان می آورند که برای گوش و هوش دیگران بیگانه است و باید گفت که الله‌گویی سری گهواره طفل برای قریب تمام مردم جهان رایج است و در بسیاری از کشورهای عالم به آن همچون به یک جزء از فرهنگ قدیمه و اجدادی خود احترام می‌گذارند. روانشناسان خلاصه کردند که خردسالانی که از مادرانشان الله شنیدند آرام طبیعت، نرم مزاج و مهربان‌ترند نسبت به آن کودکانی که از الله بی‌نصیب ماندند. سرود الله را در تاجیکستان با شکل و مضمون گوناگون اجرا می‌نمایند، ولی مقصد همه مادران یک است، یعنی توسط سرود الله آرزو و آمال، غم و درد و شادی و نشاط خود را بیان می نمایند. در عالم مادری وجود ندارد که آینده درخشان فرزندش را نخواهد. از این رو می سزد که مادر از آوان خردی در نهاد فرزند خود توسط خواندن سرود الله، گفتن افسانه های عجایب، تماشای رسم های رنگه و پرجلا، مهر و محبت ناگسستنی را نسبت مادر، وطن و طبیعت افسونکار بیدار نماید. سرود الله برای نسل های گذشته، امروزه و آینده همچون ترانه مهر مادر به فرزند جاویدانی بود و میماند. شام و سحرم شمس و قمرم خواجه بر سرم علا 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 علا.
تو مانندی زمین یکتایی مادر، تو مانندی زمین تنهایی مادر. مادر چه کلمه شیرین و دلانگیز است. وقتی که مادر میگوییم تمام روح و بدنمان را یک احساس خوب فرا میگیرد که ما از آن حلاوت میبریم. مادر مثل زمین یکتاست و مهر و محبت او نسبت به ما فرزندان بیکناره و جاویدانه است. جنت که رضای ما در آن است، در زیر قدم مادران است. بله، مادر سرچشمه حیات و قیمتترین نعمت دنیا است. برای هر یک فرزند دولت اساسیش این مادر به حساب می رود. زندگی مثل شیر است که با علیه مادر ابتدا گرفته با نام آن به اتمام می رسد. بزرگی مادر در آن تجسم می یابد که او یگانه موجود است که شخص را به دنیا می آورد. شبها و روزهای دراز مادر در فکر آن است که فرزندش بزرگ، هنرمند و سعادت پیشه گردد. هنگامی که فرزند 1 یا 2 ساله می شود، مادر کلمه های اولین را به او نشان می دهد تا که فرزند آزادانه سخن کردن را از خود نماید. هنگامی که به سن 3-4 سالگی می رسد، مادر به او طرز درستی رفتار و آداب را نشان می دهد تا دم فرزند چطور با کلانسالان رفتار کردن را آموزد. اگر یگان شخص دیگر به فرزند 1 یا 2 ساله کلمه های نو را نشان دهد، و کودک با 1 بار و 2 بار این کلمه ها را از بر کردن نمی تواند، زیرا آن شخص مثل مادر پیوسته کلمه ها را تکرار نمی کند. یعنی در اینجا بزرگی مادر معلوم می شود. مادر آلیه است که نور و ضیای عالم و گرمی زندگی از اوست. مادر یگانه شخص است که طفل را به دنیا می آورد. چطور بزرگان تاکید کردند، مادر با 1 دست خود گهواره و با 1 دست دیگر سیاره را می جنباند. مادر شریک زندگی و یاری ساعتهای درماندگی است. گویند مرا چوزاد مادر، پیستان به دهان گرفتن آموخت. شبها بری گهواره من بیدار نشست و خفتن آموخت. دستم بگرفت و پا به پا برد تا شیوه را رفتن آموخت. 1 حرف و 2 حرف بر زبانم الفاظ نهاد و گفتن آموخت. پس هستی من زی هستی اوست، تا هستم و هست دارمش دوست. نوابسته از آنه که امروز مادران عید دارند و نوابسته از آنه که امروز زمین و زمان به آن قهرمانی ها و بزرگی مادران کف میکوبند، ولی مادران هنوزم غمخوار فرزندان و هر دقیقه و ثانیه روز را با یاد فرزندان میگذرانند. بانوان مادران عزیز، اگر هر صبح شما به فکر فرو روید که برای اهل خانواده چی صبحانه را آماده کنیم، پس بخش نوبتی برنامه که صبحانه نام دارد محض مشکل کشای کار شماست. بله، یکی از بخش‌های بسیار هم دوست‌داشتنی برای زنان و بانوان این بخش صبحانه است. از این رو این بخش رو با هم تماشا میکنیم. این صبح با صفا را بهر هر یک شما مبارک میگوییم. بینندگان عزیز تلویزیونی بهارستان، این نوبت ما تصمیم گرفتیم تا بهرتان طرز آماده سازی چنین خورش شکلان زیبا را نشان دهیم. برای آماده سازی با ما محصولات آبپز، 3 تا تخم کارتوشکا، سبزی، گوشت مرغ، لبلبو کبودی، بادرنگ در سرکه خوابانیده شده، 200 گرم مایونز و 200 گرم قایماق لازم است. سراول کارتوشکا، سبزی، لبلبو و تخم را از تراشک میگذرانیم.
баъдан бодиринг, кабудӣ ва гӯшти мурғро бо чунин тарз реза менамоем. бинандагони азиз, баҳри болаззат гардидани хӯришамон мо қаймоқ ва майонезро якҷо менамоем. қолаби чоркунҷаро рӯи табақ гузошта маҳсулотҳоро як ба як даруни қолаб мерезем. Дар ҳар як қабат моро мебояд то майонез молем. маҳсулотҳоро даруни қолаб ҷо додем. Акнун қолабро гирифта рӯи хӯриш коғази дарозрӯя мегузорем, то он шаклан зебо гардад. лаблабуро гирди он молида коғазҳоро ҷудо мекунем ва рӯи хӯришро бо чунин тарз ором медиҳем бо иштиҳои том. модар чӣ гуна вожаи хубу дилнишин. ҳар он вақте ки фарзанд модар гуфта садо мекунад, пеши чашмаш фариштае вонамуд мегардад. ҳар он лаҳзае ки мо бо душворие дучор мегардем, шонаҳои модар бо қувваттарин деворае ҳастанд, ки метавонем бечуну чаро такя намоем. модарони гиромӣ, имрӯз ид доред ва дар ин рӯзи хубатон бароятон китоб на, ҳатто китобхона сухан бигӯем кам аст. агар дар ин рӯз тамоми шохҳои дарахтон ба дастамон хома гарданд, баргҳояшон авроқ ва тамоми оби баҳру уқёнусҳо сиёҳӣ додаву ранги қаламамон гарданд, бозам тамом мегарданду суханони мо беинтиҳо хоҳанд монд. аз ин рӯ, модарони гиромӣ, шумо фаришта ҳастед ва ё ҳатто болотар аз он. модар фариштатар зи тамоми фариштаҳост. номаш нишод бахши каломи фариштаҳост. бо нури осмониву бо ҷисми хоксор болотар аз шукӯҳу мақоми фариштаҳост. бале, зиндагӣ аслан баҳреро мемонад пур аз мавҷҳои пуртуғён. аммо дар зери ин ҳама мушкилот танҳо шахсе ки дар ҳама ҳолат дар канори мо мемонад, ин модар аст. модар аст ки ба тамоми мушкилиҳо нигоҳ накарда моро чӣ дар пастию чӣ дар баландиҳо ҳамроҳӣ менамояд. аз ин рӯ донистани қадри чунин шахси бузургтарин дар ҳаёт, ки ҳеҷгоҳ назирашро пайдо намекунем, ин модар аст. модар аст ки моро бузург мекунад, ба тамоми мартабаҳои баланди дунё мерасонад ва донистани қадру қимати модар ин аз бузургии ҳар як шахс вобастагии калон дорад. бовар кунед, ба дунболи беҳтарин вожаҳову суханҳои дунё гардем, аммо ҳеҷ як вожаву сухане наметавонад азамату бузургии модаронро дар зиндагии мо васф кунад. аз ин рӯ гуфтаниам, зиҳи модар бо чунин ҷасорату матонат, эҳсону саховат, ки тамоми бузургони олам пеши хидмати ту сари таъзим фуруд овардаанд. гар шоирони дунё
якҷо мадеҳа гӯянд, як байт ҳам наарзад андар санои модар. модар олиҳаи муҳаббат, чароғи хонадон, тарбиятгари фарзанд ва идомадиҳандаи насл аст. баробари калимаи модарро ба забон овардан пеши назарамон як шахси зебо, меҳрубон ва самимӣ намудор мешавад. кӯдаке ба модараш гуфт: модар, биҳишт ки моли ту буд, чаро онро дар зери пойҳоят гузоштӣ? модар дар посух гуфт: биҳиштро дар зери пойҳоям гузоштаам, то туро оғӯш кунам. медонед, модарон ҳеҷ гоҳ намемиранд, фариштае мешаванду ба само мераванд. аммо дардовараш дар ин аст, ки дар он ҷо ҳам барои фарзандонашон ғам мехӯранд. замину осмони ман, туи модар, туи модар, ҷаҳони бекарони ман, туи модар, туи модар. гарам шоир намезодӣ, куҷо ман шеър мегуфтам, ғазалҳои равони ман, туи модар, туи модар. вақте ки мо ба дунё меоем, аввалин маротиба калимаи модарро ба забон меоварем. ва калимаи модар бошад аз 5 ҳарф иборат буда, ҳар яки онҳо дорои маъноҳои худ мебошанд. ме меҳр, о одоб, де дил, ақл ва ре раҳм мебошад. модарам дар шаҳр бо ман зиндагонӣ мекунад, зиндагӣ бар ман ҷафо, ӯ меҳрубонӣ мекунад. бо ҳавои тозаи деҳ бас ки одат кардааст, зиндагӣ дар шаҳр бар модар гаронӣ мекунад. гарниши надёбӣ хезад, ҳар нафас, ҳар сония ёд аз он лаҳзаҳои подабонӣ мекунад. модарам дар шаҳр бо ман зиндагонӣ мекунад, зиндагӣ бар ман ҷафо, ӯ меҳрубонӣ мекунад.
бинандагони азиз, то он даме ки мо бо шумо суҳбат намудем ва бахшу сӯжаҳои барномаи субҳгоҳии Сафои саҳарро пешниҳодатон намудем, амрулло расми худро ба пуррагӣ тасвир намудаву ранг карда шуд ва айни замон мо мебинем ки чӣ гуна расмеро чун ҳадя ба модарон тақдим менамояд. Хуб, амрулло, дар ин ҷо чӣ тасвир кардед? Ман гулро дар дохили кӯза тасвир кардам ва фикр мекунам ин беҳтарин тӯҳфа барои модарон аст. бале, бидуни як чуну чаро модарон арзандаи ҳазорон навъи тӯҳфаҳои қиматбаҳо ҳастанд ва як хусусияти аҷибу хуби модарон дар чӣ аст? ҳангоме ки рӯзи идашон фаро мерасад, аз фарзанд чӣ гуна тӯҳфае ки бошад қабул менамоянд ва ҳатто тӯҳфаи хурдтарине ки ҳаст модаронро зиёд хурсандӣ мебахшад. ва амрулло, имрӯз метавонед барои модарон табрикоти хешро иброз дошта бошед. ин тӯҳфа барои модарон аст ва орзу дорам тамоми модарону бонувон хушбахту пирӯз бошанд. ташаккури зиёд, бинандагони азиз. Айни замон амрулло бо тасвири як расми зебо, инчунин бо суханҳои хубу наҷибаш тамоми модарони рӯи дунёро табрик намуд ва мо низ ин фурсатро ғанимат шуморида ба модарҷони шумо саломатӣ, сарбаландӣ, хонаи обод ва лабони пур аз хандаро орзумандем ва то абад таманно мекунем ки болои сари шумо фарзандон зиндаву ҷовид боқӣ бимонанд. Ташаккури зиёд барои ташрифатон ва барои як табрикоти хубу самимӣ ба хотири рӯзи модарон. Ташаккур. диле ки зиндагиро ибтидо дод,
جراحت‌های عالم را شفا داد، دلی که بهر پیدای عدالت به راه شیرمردانش دعا داد. دل زن نیست این دل، پس دلی کیست؟ دلی که رودکی را پند آموخت، چراغ عقل سینا را برافروخت، دلی که تا دل شبها نخفته به فردوسی و سعدی قصه گفته. دل زن نیست این دل، پس دلی کیست؟ دلی که نسل آدم را بپرورد، سری گوهر شبها را سحر کرد، دلی که بهر پیوند زمانها به مرگش روبرو آمد ظفر کرد. دل زن نیست این دل، پس دلی کیست؟ دلی که مخزن نور و نوید است، دلی که مسکن عشق و امید است، دلی که با همه سوز نهانش بسان شیر مادرها سپید است. دل زن نیست این دل، پس دلی کیست؟ خدا داند که بی زن زندگی نیست. مادر در چهره تو مهر و صفا موج میزند، ای شهره از وفا و صفا می پرستمت. در هم شکسته چهره تو معبد خدا، ای بارگاه قدس خدا می پرستمت. مادر، آنقدر مهر و محبتی که داخل قلب کوچک من است، فکر میکردم که تنها به یک نفر تقسیم میکنم و به یک نفر میرسد. ولی امروز حیرانم. اگر 10 فرزند داشته باشی، به همگان آن مهر و محبت و رفاقت و نزاکتت بسندگی میکند. مادر، درباره بزرگی و زنان و مادران هر روز میشنیدم. روز خواستم سنجشش کنم. راه پیش گرفتم، میان لاله‌زار رفتم، لب چشمه‌سار رفتم. هزاران مشک و نسیم سومن را بوی کردم. از دور و نزدیک منظره های زیبای دیار را تماشا کردم. ولی میدونی چی؟ مثالت خوبروی و خوشبوی پیدا نشد. پس مادر، تو یگانه ای. پس مادر، تو پاکتینتی. تو یگانه شخصی هستی که مهر و محبت را فقط برای تو افشا خواهم کرد. مادر، نام تو آنچنان بزرگ و مقدس است که همه با شنیدن آن می فخرند و می بالند. هر کس از دیدن چهره دلچسب و دلکشای مادر روحش بالیده می گردد. مادر سرچشمه هستی بشریت است. بالاتر از مهر او، گرمتر از قلب او و فروزانتر از نور ضیایش در دنیا چیزی نیست. دوستان گرامی، در این دنیا یگانه شخصیتی که برایش اعتماد داریم و بدون سوال و جواب دوستش می‌داریم و هر لحظه و ثانیه مهر و محبتمان نسبتش افزون می‌گردد، این مادر است. پس باید در همین لحظه و ساعت او را دوست داشت و در همین روز و ساعت برایش ارج و احترام گذاشت، چون مادر یگانه است. گنج است نایاب و اختر است که در زندگی بروی ما یک بار می درخشد. آنچنان بالاست ارج و احترام مادران، گر به دقت بنگری هر روز روزی مادر است. بینندگان عزیز، اینک رسیدیم آهسته آهسته به فرجام برنامه صبحگاهی صفای سحر. بینندگان گرامی، برای مادران بزرگ و عالی قدر هر دقیقه و ثانیه عید است. پس در این روز مبارک آرزو می نماییم که مادران همیشه لبخند بزنند، در قلب‌هایشان همیشه خرسندی حکم فرما باشد، چهرهشان نورافشان و قلبشان سرشار از مهر و محبت زندگی باشد. اینجا با شما خیر و خوش می نماییم با امید سربلندی، کامگاری، خانه آبادی و خرسندی در چهره تمام مادران روی دنیا. تا صبح دیگر خیر.